السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ 42 lesson of Quran Majid. Please this lesson 14 times. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو، جا جی جو. شین زبر شا، شین زیر شی، شین پیش شو، شا شی شو. یا زبر یا زیر جی، یا پیش یو، یا یی یو. ضا زبر ضا، ضا زیر زی، ضا پیش زو، ذا ذی زو. لام زبر لا، لام زیر لی، لام پیش لو، لا لی لو. نون زبر نا، نون زیر نی، نون پیش نو، نا نی نو. دال زبر دا، دال زیر دی، دال پیش دو، دا دی دو. طا زبر طا، طا زیر تی، طا پیش تو، طا تی تو.